پاکستان ءَ اومیکرون ءِ اولی کیس رپورٹ، کراچی ءِ یک پرائیویٹ اسپتال ءَ نادراہی زالبول ءِ تہا اومیکرون وائرس ءِ تصدیق۔ اے زالبول کرونا ءَ پازیٹیو بوتگ ءُ چیزے روچ ساری ءَ درملک ءَ چہ پاکستان ءَ اتکگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما سندھ ءَ مھکمیں بلدیاتی نظامے دئیں، نوکیں بلدیاتی نظام ءَ چہ پیسریگین ءَ چہ شرتریں، اے سیاسی رنگ دئیگ مہ بیت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءَ نوکیں ٹرانسپورٹ سسٹم ءِ راہ چاری ہلاس بوتگ۔ مزن وزیر عمران خان جمعہ ءِ روچ ءَ کراچی ءَ گرین لائن بس افتتاح کنت۔ کراچی ءِ بازیں ہند ءُ دمگاں زمین چنڈ، ترندی 4.1 ریکارڈ۔ آئی آئی چندی گڑھ روڈ، گلشن اقبال، گلستان جوہر، ملیر، اسکیم 33 ءُ دگہ بازیں ہنداں زمین چنڈ مارگ بوتگ انت۔ زمین چنڈ ءِ مرکز کراچی ڈی ایچ اے ءَ چہ 15 کلومیٹر گوریچانی نیمگ ءَ بوتگ۔ کمشنر کراچی محمد اقبال میمن ءَ کراچی ءَ شیر ءِ نوکیں نہاد ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا شیر 110 کلدار لیٹرے بیت، بلے کراچی ءَ شیر 140 کلدار لیٹرے بہا بوگ ءَ انت۔ سرکار وتی داتگیں نہاد ءِ سرا بیپاریاں شیر بہا کنائینگ ءَ بے سوب انت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ شوپیاں ہندوستان فوج ءَ سرچ آپریشن، سئے کشمیری ورنا شہید کتگ انت۔ زوراکی فوج ءَ انٹرنیٹ ءِ سروس ہم معطل کتگ ءُ تہی ءُ دری راہ در ءُ بند کتگ انت۔